رنگ از دل از که احمد کرنگ از کرنگ از درود دل و جان پرنگ از پرنگ از درود دل و جان پرنگ از پرنگ از Yuhay nami nami çubi had gerani Yuhay nami nami çubi had gerani Dilas kanat çeşe man jaran gas jaran Dilas kanat çeşe man جران گس جران دلا ذکر احمد کران گس کران درودا دل و جان پران گس کرک ید اطاعت ہمیس تاجدار کرک ید اطاعت ہمیس تاجدار نبکتار صدرس تران کس تران گس نبکتار صدرس تران گس تران گس دلا ذکر احمد کران گس کران درود دل و جان پران گس پران چو عرش است و فرش است زمین است زمان است چو عرش است و فرش است زمین است زمان است مکین است مکان است سران گس سران گس مکین است مکان است سران گس سران گس دلا ذکر احمد کران گس کران گس درودا دل و جان پران گس پران وطن ایت مسول سوات رس کرن تل وطن ایت مسول سوات رس کرن تل چشم پنن اوش حران گس حران گس چشم پنن اوش حران گس حران گس دلا ذکر احمد پران گس کران درودا دل و جان پران گس پران چوار شمس و اللیل طاها مزمل چوار شمس و اللیل طاها مزمل زفر کارت یاسین پران گس پران گس زفر کارت یاسین پران گس پران گس دنو ذکر احمد کران گس کران درودا دل و جان پران گس پران گس چناتے نبی زاد را عاشقن مند چنا تے نبی زاجرا عاشقن مند
yımayı boş halaması barangası barangas yımayı boş halaması barangası barangas dila zikri ahamad karangası karangas duruda dilo can parangas parangas şahanda sadaka vilayet şücaat şahanda sadaka vilayet şücaat emir brand çilat duan gas duan gas ami brand chilat duan gas dilaz ke ahmad karan gas kar duruda dilo jan paran gas par salatan salaman burusul zatan salatan salaman burusul zatan çakun e çumalkan firangas firangas çakun e çumalkan firangas firangas duruda subuh sham parangas parangas duruda dilo jan parangas parangas chumatta hurumi nizami tujami chubanda Jamin zami tumşetak sevat rangas saran tumşetak sevat sarangas sarangas ilaz ki ahmad karangas karan duruda dilo jan parangas parangas duruda dilo jan parangas parangas sallallahu taala wa khair qawlihi wa nur ashi muhammadin wa ala alihi wa ashabihi ajmain bi rahmatika ya arhamar rahimin allahumma ihfazna ya hafiz ya fayyaz من جميع البلايا والأمراض من جميع البلايا والآفات والمشكلات اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا شر الدنيا وشر يوم الآخرة يا إله الأولين والآخرين ويا خير الناصرين ويا ذا الجلال والإكرام برحمتك يا أرحم الراحمين معزز مکرم سامعین و ناظرین حضرات بزرگان دین و ملت عاشقان حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم جس نبی سنجو ٹاٹو ٹاٹو عاشق السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جزاکم اللہ خیر الجزا و احسن الجزا اللہ تعالیٰ سنت اللہ تعالیٰ شکر سنت احسان یم رب کائناتن اسیت مسجد شریف اس مسجد نماز مغرب ادا کرن توفیق عطا کر تم پتتن توفیق یہ محفل سجاون یہ سوری توفیق از طرف ذات پاک کی حضرت اللہ جل شانہ جل ذکرہ جل مجد بیش لاتعداد درود و سلام و صلوات برزات سید الانبیاء محروی و دعا جناب احمد مصطفی روحی فدا
Hazret Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellem'a Yemes Peygamberi Rahmet Nişan sallallahu aleyhi ve sellem siniz akidat ısma ehtiram ısma is söyleyi cemaat ki gümün yüzeynet mönyet yemi mayrisindes hayru barakat askeres umidvar Zat-ı Paki Hazreti Allah'a Celle Şanuhu ve Tufayli Hazreti Resulü Rahmet sallallahu ta'ala aleyhi ve sellem. Ulema yani ölüm hazrat yelka asıl kıvım çıkaran ya yelka rız kıvım çıkaran ya thız kıvım çıkaran tüm çıkartı لیکھان تے ونان تے این سعادت بزور بازو نیست تان بخشد خدای بخشندہ این سعادت بزور بازو نیست تان بخشد خدای بخشندہ کیا مطلب ہے یہ فارسی عبارت سعادت ونان نیک بختی نیکی رچرس بزور بازو معنی کو اتک طاقت فرمون این سعادت بزور بازو نیست علماء فرمون دبائیں یہ سعادت شنو سانیو اتو سید وجود اس مز آمز کی یچن اتن ہند کرن سید یچن سانی عمل ہند سید وجود اس مز آمد تان بخشد خدای بخشندہ یہ تس کالس نے یہ توفیق بخش اچھ ذات پاکی حضرتی اللہ جل شانو جل ذکرہ جل مجدو سنا یت میلاد اس پر یہ میلاد دپو اس آٹومیٹیکلی اس کر کوشش تے اس منو میلاد میون ضمیر تے وجدان چھوانا اس مناو نو کیم تان میلاد کچھا یہ بس ہمیں اس مناو نو کیم تان یہ میلاد اجدت کیم تان توفیق یہ میلاد مناو نو تسوی چناو ذات پاک حضرت اللہ جل شانو جل ذکر ہو جل مجد میلاد مناو یہ کوئی عام بات نہیں ہے یہ چنو لکڑ کا تھا اس اشترو پرن گر پت آئی مجلس من یت کرو اس ذکر خدا یت کرو اس ذکر رسول صلی اللہ علیہ وسلم یہ شن عام کت کے واللہ ہی حقیقت ونو یہ چھ پانچن وقتن بھائی آسان دیوان ازان تیم پتی چھ سوئی شخص ہوا نماز یہ اس توفیق چھ آسان جو تمہت زائد پاکی حضرتی اللہ جل شانو جل مجدہ جل ذکر اتھے پڑھن چھ میلاد اس بوز یہ تیز شو میلاد اس محفل تو یہ بوزو اس سری گئی جمع آدم اس شنا اس پنی عمل ہون عمل داخل کی دبو نا یہ کور اسے نا اس چو کستان کرنا وان سو شو زائد پاکی حضرتی کوئی توفیق ازر باری حضرتی تو اے بون عاشقن اردو پڑھ تو کن محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں عاشق دبا محبوب سن محفل چھتمائی بناو تمہیں مناوا یہ محبوب چھ آسان در درباری حضرت محمد آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں یہ وانتش تمہیں یہ من بلائی ذات پاک حضرت محمد ایسی منان ایلیس اسمائی فیل مناوان چھ اچھے دبائیں یمن محفل المنشو جلو گرگسان حضرت رسول اکرم تبا
پاک اسی سب کل سال حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم علماء فرمان دبنا تحکرون سال تحکرون سال حضرت محمد الرسول اللہ پس من آج کن دبن وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں دبن تم لوگ چھ قسمت کے سکندر آت پر چھ دواز ذات پاک حضرت اللہ جل شان جو سرور عالم کا میلاد مناتے ہیں یہ مناون میلاد مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سجید کی سان کو ہی یہ مناون میلاد مصطفیٰ جناب محمد رسول اللہ اشیوان پانچن ٹائمن مشید اندر کیا کر کات کی روز بڑے بڑے شکر ہے پاتے کیا کرنی نماز پڑھ نماز کیا گو نماز کیا گو نماز کا چھوڑ سو تو کچھ مانا دبائیں نماز سا گئی پڑھیں معنی کو خدا یاد کر ای فرمو قرآن پاکستان رب کائنات فرمو اقیم الصلاۃ لذکری دبن نماز پڑھ مگر کیلو خود تمہیں میں ذکر کر کیا فرمو نماز پر کیوں کر میں ذکر کر نہیں کہیں کہ نماز نہیں رکھ سکے تب اپنا میں کہتا ہوں نماز گزار نماز پر نہیں رکھ تو سنا کہ ایک بھی کا ستا نہیں تو شنی ہوا نماز ان انداز نماز پر دکھاؤ تو ریا کری خاطر نماز پڑھے نماز کیوں کر پڑھے ذکر پاک ذات پاک حضرت ہی گوڑی نماز پڑھو ایم سے کرو نس یاد کس زور سے بولو کیا خدا اتھے پڑھنی نس میلاد چھ مناوان ذکر نبی چھ کرام فکر رسول چھ کرام صلی اللہ علیہ وسلم ایم ساتھ تش اس یاد کرن کس ذات پاک حضرت جی اللہ جل شان تدبیر من شاید پانے یہ کہا قاضی ایاز مالکی علیہ الرحمت رضوان جو شفا شریف اس اندر آخ حدیث قدسی فرماؤ حدیث قدسی روایت کرا فرمان اللہ تعالیٰ ہم فرمو ٹوٹس محبوب اس جعلتکا ذکرم من ذکری جعلتکا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبنو مخ میں پنن ذکر سبنو مخ میں پنن اتا نماز پڑھنا آپ کیا کر لی کیسا ذکر اللہ تعالیٰ فرمان دیکھ اس محبوب اس جعل تو کا ذکرم من ذکری سبنو وقت میں پڑھن ذکر سبنو وقت میں پڑھن فمن ذکر کا ذکرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمن ذکر کا یہ چکر نکیا یہ منو چون میلاد یم پر سے پر درود یم سجاؤ پر زندگی نبی سجاؤ سنتوں سے یم یہ اسلام پہلام نسمن تقدم کر نبی سجاؤ سنتوں پر عمل کرن سے فمن زکا راکا یم سے یاد کرن اللہ تعالیٰ فرمو حدیث قدسی اسمان زکرنی یا رسول اللہ سنس یاد تھا انتیم کو یاد ذات پاکی حضرتی اللہ وہ نماز ہون مقصد تھی جو خدا یاد کرن اور نبی سن میلاد منانا اس مقصد جو مقصد یاد کرن ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ جل مجد کہتا ہے مصر دوئی وقت اس کا تدبیت ہوئی گیا زور سے بولو کہتا جائے کہتا کہ اس نہ کریں میدان معاشر اس مقصد لگا یہ کہتا بکار نئی رزنگ اچ دن گوہی یا الہی میدانی معاشرس میں دن پن سن انگ انگ سون پرت کان تان دی بارگاہ رب العزت مز گوئی ایم کر نیکی کن ایم کر بدی یل وہ تھی پن دن سن پن اس سے بار بار یہ چیز ذکر کرو
بار بار رب سند ناو ہیو یہ زبان دیا تمی چیز گوہ یکن عدل بن کود تو یہ ازیو میں باز زیب تیم ساتھ پرسان ہے آت گئی سید سے جواب دیو بوس عرض کرن اس کا جائے چی بیر ہوئی گنس زور سے بولو مسجد مسجد کا بنا مسجد اگر اس بنو اس مسجد امیق لفظی ترجم کرو سجد کرنی چی جائے اسی اسم زرف زرف سو زکا سماسا آگو زرف مکان داگو زرف زمان مجھے کس گرامر پرنا ہو رکھے مسجد کے اسم زرف ہے امیق معنی کو سجدہ کرنے کی جگہ یا تیت سجد کرک آج کے پیو نہ ہو مسجد ہم تقدر سشنہ قرآن پاک میں فرمون انما یعمرو مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر دبن خدای سنگن مسجد خدای سنگن یمن گرن چھو تیمائی آباد کرن تیمائی آباد کرن انما برای حضر تیمائی آباد کرن من آمن باللہ یمن خدای اس پر چھو ایمان والیوم الآخر بیکات پر آخرت کس یمیس خدای اس پر چھو ایمان آخرت کس دوہس پر چھو ایمان سکت کرن آباد اے بڑی کی روز کا طرح مسجد آباد کرن معنی کیا تو آپ مسجد آباد کرنے گئے شہر گڑھ ہے دی کنی گڑھ دی باجر دی یہ چھو مسجد آباد کرنے مگر حقیقی مسجد آباد کرنے کو معنی چھو سجدو سید آباد کرنے کمو سید ذکر و اذکار سید یاد کرنے کس یہ مسجد آباد کرنے ذکر و اذکار اس مسجد کا سکت کے ذکر کرنے ذکر پاکی حضرت ہی تل سے یہ کس مسجد چھے مسجد انتا قدس کیا چھے اسلام اجناوان فرمان مسلمان یہ مشید مند داخل کا سکت مشید مند گوڑت کیا چھے کرن گوڑت بنا وقوز پاک روزک ساپ روزک بے غسل ارتکنو اور حرام چھے دوزو اتن دشید جایز ات مشید من اتن مگر یہ مشید من اتخت کس کو چانا قدر کت پیٹن چانا قدر دبن رب اسمان کی دعا اللہم افتالی ابواب رحمتک اللہم افتالی اے میں خدای کھول میں خطر ابواب رحمتی ابواب چھو بابو جمع باب چھو بنا کت زور سے بولو باب کت بنا ابواب چھو عربی اسمان یوان بابو جمع بابو کو سنگولر واحد ابواب چھو انو جمع پلورل کت رہے مزم حکم چھو اسلامو کیل مشید من گسک دعا کرجے اللہم افتالی ابواب رحمتک اے میں خدای کھول میں خطر پنی رحمتک زور سے بولو کیا ابواب کیا ہے شواہد کن جمع زور سے بولو کیا شد تریجی مشید کس درواز زور سے بولو کس درواز آچھو آکوی میں حکم ایشو سو شکم انگان دعا ابواب رحمت اے خدای کھول میں خطر پنی رحمت فکر کیا ترہا اچھل آخر رحمت درواز گسا تشی زہر اس بنو مد آخ یہ رب پنی اس رحمت کس جوش اس یعنی برجوش ایوان سچھا رحمت کی بے شمار درواز جانی خطر یلت رہا سا رزقی جی رحمت ایستن سا اولاد جی رحمت ایستن سا نوران جی رحمت ایستن سا زندگی ہن رحمت ایستن سو کنی رنگی چیتا رحمت ایستن تیمی رحمت سید کنی مالا مال زادی پاکی حضرتی مگر یہ کہتے کسا یہ رحمت ان دروازی آل کہلے اس گئی شکایت کر خدا ہے خدا ہے رزق شکن دیوان نوکری شکن دیوان روزگری شکن سوزان بچوز بیاولا باوریا باری حضر پاہر یوتا کال ہو تم عبادت کران ایتا کاد ہو تم سجد کران کھرات دیوان مشید مطروب نزادر دروازی باسا یہ پڑھن گوس بمبئی تچھ پلن مشید تاتت گوس پلن جائے ووتوس مختلف مقاماتن
اتھ سے آنگنس من مشید اس یاترو تو سا دروازیا پانچر وقت اس یہ مشید آلو آلو کرا دا مشتاق صاحب کہت چھو اے غلام رسول کہت چھو اے عبداللہ حل کہت چھو اے غلام محمد ہے چیشی نام تھا غلام محمد محمد کا غلام چیشی نام تھا غلام رسول رسول سن غلام حتی چاہنی غلامی ہے محمد سے کہت اسلام کیس گلابس بیسی بہارینا دل مز چھو از تیرا بس دل کوئی قرار ایچ پنی ایس ہسپتال اس میں چھکسانا اپالو ہسپتال اس میں سانا چھکسی یہ سکون راحت سری نگر سبورا انسٹیٹیوٹس منز چھانا بڑین بڑین ڈاکٹرن نش چھانا مے دوپس ہے میانہ پروردگار مے ونکھنا یہ سکون کس جائے بہت چھس انن میڈیکل شاپ پیٹھ پیرسٹمال پھول بہ چھس دپا سکون چھ ایتھ من رب چھم دپا نہ نہ اے نادان یمن چیزن چھ سکون جائے چھ سمجھ بس یمن چیزن کن چھ سکون نسبت چھ کران اما سکون چھ نہ یمن جائن من میسر یمن چیزن من میسر بدمس میانہ پروردگار تل فرما پن قدرت چھ زبان سے اما سکون کت جائے گس میسر فرمون اللہ بذکر اللہ تطمئن القلوب دوبن دلن چھ سکون سارا دل شکر راحت سارن دوپس آنن دوپن یہ میلی از ذکر پاک ذات پاک حضرت اللہ میں دوپس پروردگارا سو ذکر کیا گو دوپن پانچن وقت پر مشید من نماز یا ایکو ذکر کرن ذکر پاک حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو جل مجد ملک شاہ سر تواف کران مشید اور آو کمائے مسلمان یل ات مشید من اتک اتی گزی باد باوزو با گسل ایز مشید من دوشن کور سنج ین کور کور سانک اتی منگز اللہم افتالی ابواب رحمت ای مینی خدای کول مینی قدر پنی رحمت درواز کھول میانہ خاطر پنہ رحمت رب فرمان دپ یہ دعا منگک ات مقدس جائے منگک فرما اجیب دعوت دا اذا دعان اے مین بند اے خدائی وحدہ لا شریک اس احمان والی اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن وفادار اے داغدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھی چھ دعا کرک یتھی چھ من من کرک قبول کری ذات پاک حضرت اللہ جل شان جل ذکر ہو جل مجد بس بڑے بڑے جائن پر بڑے بڑے مرکز پر بڑے بڑے سیاحتی مقامات پر دپا اجم سکون دپا ربنا یہ سکون ملی از ذکر پاک ذات پاک حضرت اللہ جل شان و جل ذکر و جل مجد اور رحمت سے چینس یت ریپورس مز کتن جائن برس یہ رحمت کی سٹیشن ہے روایتن من شامل فرمانی یل چونت میونات اردہن ساسن عالمن و سردار فخر آدم و بنی آدم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشید من داخل قسم اجی اسن نریو سے ترواز تراوان یل اتو سے تراوان یل پای مقدس سے تراوان یل باز او کچنا اس ٹھوج کے نان درواز روایت من شام فرمان چ بین مقدس سے اس مسجد ہن درواز تراوان یل حضرت محمد رسول اللہ اے نادان چکر تہ پنی مشید بکدری سوتر نا مشیر مز نماز پردس امیت پہ قدری ہے گئی ہے سو بچھاوان چو کریم خدای سید خطر ہے پنن خطر سو چو بناوان ہمام مشیر مز کسید خطر پنن فیسلٹی خطر
çuçuk lagan kumkum, çuçuk lagan fen, kasır kadar, kuday için kadar ha. Kuday için imciyordur. Çuçuk lagan az esi tan müşidir man. Çuçuk az penlik karan penlik müşidir. Mager kemi kadar yüç sori ki çukaran penlik kadar. Ama kuday için raza kadar kya çukaran. Suçid ama akuyçiz bena çınçın yıpanlık zorurat. Bena çınçın kalim zorurat. Bena çınçın yıpak zorurat. Bena çınçın esi zorurat. Amen parvardigara tel kuşiz kiri çerezi. Dokun çıkarın yad zati paki hazreti Allah. Yemen maşidin bakış panyo secdo se zinat. Yemen maşidin hazar lapan bakış panyo se zinat. Yel et karan zikru azkar. Et yasın bad bad karan yad zati paki hazreti. İkaz jayi. Tavish parmağın Mufti Ahmed Yar Khan Aleyhi Rahmetullahman Farmağın Yusuf Mushidi Hun Sword Şanat Sword Farmağın Yeben Paga Hurani Beştan Hun Mahar Kya Ben? Hurani Beştan Hun Yat Çatas Agar Laran Çuk Poran Çuk Saaf Karan Yelkizun Hukum Av Na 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 Yut Çatasın Poran Saaf Karan Atçı Perişte Asan Ziyaret Karan Çayını kıtırasın duayı mağfiret bana. Hukum şeyle müşidman vatak eti parak Allah'u maftali afvab rahmatik aynen kulayı kol men kıtır panni rahmatik Arbi kanun çişim dur manan cama kamaz kam kasım cama kıtır Arbi osman asın tire Aykes şumananı vahir, don şumananı tasniya. Kya şumanan? Gaya o kod zatiyat asan, ta şumananı jama. Gaya jama kıtır ki kam az kam te itla. Kız kasın asin? Gaya o kod zat, kam az kam te. Zat ışın hadi, laç asna, karor asna, arap asna, harap asna. Yüçüz ananı zati paki hazreti. Elçı makak Allahum aftali abuaba rahmetik. Kam az kam kız darvazı kasın yalı. Kam kod kam. Zat çizana panay, zati paki. Hazreti. Wallahu yarzuku man yaşavu bi gayri hesab. Kimiz Allah ta'ala beştimiz di bi hesab. Tamam çünkü. Dupna yeli müşehidim az yık. Elkem darvazı kasan yal. Rahmet ek. Maşallah. Go ekis rahmetiz. Öyç itminan ağa buçusun kis rahmet kis feşiniz perdeyed. Şah-ı İman, zor sebolu Şah-ı İman, inşallah ne de bir alhamdülillah. İnşallah mani ki Yusuf'un karın yağız müstakbel ısmaz. İnşallah bazı kar. Ve abu Yusuf karan asak ya karımız aştahpur alhamdülillah. Yani atımız şu tehri ifzat-ı paki hazreti Allah'a Celle Şah'ı. Yedin bir et kâh şükarın. Kâh şükarın. Manavan milad-ı Mustafa cinad-ı Muhammedur bozat bir. Nebi Rahmet sallallahu aleyhi ve sellem farmo inda zikri salihina tenazzulur rahma farmo yeti neko karan on zikir çıka santat çıbarsan rahmeti sahip paki hazreti yeti neko karan on zikir kaçta dedi kya barsan zorsa bolu kya barsan yeti bu kvali kod aşi bayan yuvan karnı zikri paki Muhammedur Yemiz pane farmo Rabbin ve ma arsalnaka illa rahmatan lil alemin. Aynen yutacı mahbuba mesuz maknum magar tamam alman hindi khatır rahmat bana ayıt. Tamam alman hindi khatır kya bana ayıt? Ekat kıyır vaz. Bu maçı iz beca cahibiyet. Bu maçı iz moksancı cahibiyet. Hadi kod masjid hadi kasan beşumar rahmetteki darvazı yalı. Ar daha kadisi mübarek ayeli zikir rusul kur. Yatit ne ko karın hum zikir kasan tatı çıbasan rahatı rahmeti sahi paki hazreti Allah. Yeni bu hadi kod aşi zikir paki Muhammedur Resulullah. Yemiz aşkan bun cahan kota. Cani canan rahmetan lil alem.
جان کوتا جان جان رحمت للعال مهربان فخر گلستان رحمت للعالمین مهربان فخر گلستان رحمت اس رحمت وال پیغمبر اس جان کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس نے امت بے شمار خیال فرمان تقدیمان یا مچڈیشان بور وولا سڑکی پہ تقدیمان یا مچڈیشان بور وولا سڑکی پہ از طرحم شاندار رحمت للعالمین از طرحم شاندار رحمت للعالمین اور عاشقانہ دبن تس بچن ہند سخش پھیران روش کٹو یا بدوشان تس بچن ہند سخش پھیران روش کٹو یا بدوشان پان تس سا مرچ روزان رحمت للعالمین پان تس سا مرچ روزان رحمت للعالمین تلاوش کس رحمت ویلس آدر شک میلاد مناوان تلاوش کس رحمت کس آدر سن ذکر چکران نا احال بے زان آدم کڑ چکان تہن زنوطر نا احال بے زان آدم کڑ چکان تہن زنوطر یور حل دم پوش وطران رحمت للعالمین یور حل دام پوش وطران رحمت للعالمین ایسی رحمت ویلس آدھا شخص میلاد مناوان ایم میلاد مناوان سوچ اشی پھوئید ایس دا پوئے ایس کور کیا تھا یار شاید آج تو منت ذاتِ پاک حضرت محمد رسول اللہ علیہ عزو باللہ ہرگز ہرگز ایسا تصور بھی مت کرنا اما ایشو سو دربار یا دربارس دربان چھو ملک یم دربارک مداخان چھو پانے ذاتِ پاک حضرت اللہ یم دربارک مداخان چھو سری ملائکہ اللہ تعالیٰ فرمان ان اللہ وَمَلَائِكَتَهُ يُسَلُّونَ عَلَى النَّبِي بے شک خدا تو تمسید ملک يُسَلُّونَ عَلَى النَّبِي یم جو درود سوزان پر ذاتی جناب محمد اسی زندگی کامیاب بنا نکھتر ندبون بنا نکھتر جا اللہ تعالیٰ فرمان یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلمو تسلیما اے ایمان دارو تند پریو کسرت سان درود سلام برزات محمد رسول اللہ یہ جو سدربار یہ دن ستت سات جو صبحن آسان درود و سلام پرن شامن کے آسان ستت سات ملک درود کھنی کران اور یہ بنے یہ ملکن ہون اعجاز چیو یم دفعہ دوبار واتو وطر مصطفیٰ بیٹھ اج کرو درود و سلام عرض بارگاہ نبوت اس من دوبار میں لکھ دتا قیام قیامت اجازت اج سری ملک چھو فیض یاب کرنا ہوں انزاج باقی حضرتی یہ بھی ستت ساس آسن صبح ستت ساس آسن شام درود و سلام پران اما تیمس کیا چھو چاہیے تو میں نے درود تو سلام ہم ضرورت البتہ ضرورت چھو اس پانس یوتا اس یاد کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اٹھائے اس یاد جناب حضرت محمد رسول اللہ صحابہ کبار نے اس بے حد محبت
بے حد عقیدت با دربار حضرت محمد رسول اللہ احمد صحابی حضرت صوبان رضی اللہ تعالی عنہ فرمانی اس بار بار بارگاہ نبوت اس مزیوان اتی اس حضیری کران اتی اس تھلی تھلی بچان روی نازس حضرت محمد رسول اللہ مگر اس مز پریشنی آثار سبدان حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم فرمانس اے صوبان ون کیا چی گدری آمد ون کیا عرض شی کرن بارگاہ نبوت اس مز کردن عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچوز گرواتان گری چون قرار آسان پولن چوز یوان در درباری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی سن زیار دوست نبی سن دیدار سے چوز پنیز دلس دیوان قرار بخشان آرام دیوان مگر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مچھ یاد پیوان یل پگا میدان محشر برباز دب جنتی لوگ جنت اس من واتن جنگ نہیں جہنم اس من واتن ہون تو اندھ صد کو تو خیر پچھ آس جنت اس من مگر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تجد ایسو تی اول العظمن ہن سید بیر تجد ایسو تی اول العظمن ہن دس مقام اس پر بیر تجد ایسو سٹھا تھزر اس پر پجر اس پر بیر یا رسول اللہ بشو دبا امام میں ملیا تجد دیدار مصطفی جناب محمد رسول اللہ امی خیال چسترو مجد یا رسول اللہ ام خیام چسترود ام چس کرمود کمزور یا رسول اللہ ام چس کرمود وریا خست یا رسول اللہ توقف کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام عاشقست تمس ہن عاشقن ہن خاطر آئی بشارت از طرف ذات پاک حضرت اللہ جل شانہ فرمون فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصديقين والشهداء والصالحين يمن يتمنى عاش يمن يمحبت عاش يمن نبي سن عارزو عاش يمن تمنى عاش دلس من عاش ديدار مصطفى طلب أولئك أنعم الله عليهم من النبيين يا عاش بقى النبي أنسيت صديقين صديقين أنسيت والشهداء والصالحين يا عز بغا شهيد انسر يا عز بغا صالحين انسر يا عز فرمان محمد رسول الله صلى الله عليه وسلم عجنا اخ صحابي او دردر باري محمد رسول الله عرض کرو يا رسول الله صلى الله عليه وسلم مت ساعت يا رسول الله مقلو نزاني آب قیامت کاری قیامت جمشا سنی بلیس مبارک مت ساعت يا رسول الله مے کرے نہ سوئی نی ابی رسول اللہ قیامت کاری یہ سوال فرمان جواب دت نہ سرتان ساسن عالم نہ ہن پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میں صحابی اے میں یار اے میں وفادار ما اعددت لها میں مان تو چیا کرت ان قیامت خاطر صحاب صبر کر عرضی کیا قیامت کاری نبی رحمتو تتاس برابر سو جواب کی بلکہ فرمو اس کیا قیامت خاطر کیا کروت تیار عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما عادت لها من کثیر صلاة ولا صوم ولا صدقہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے میں تم خاطر زیادہ نماز ولا صوم ولا صدقہ نہ دریم زیادہ روز تو نہ دیتم زیادہ صدقات نہ پریم زیادہ نماز نہ دریم زیادہ روز نہ دیتم زیادہ صدقات صاحب صاحب نے ایم ون سے چھو مراد نہ سب بوسے پانچوں وقتوں میں تری وقت پر ہاں ماہ رمضان جو روزو مستم و استران دو روز آسر و بوس پندھائی دو روزا صدق و ازدن صدقہ جو واجبہ ایم ضروری چھو تمہیں ازدن اتنا اس قربان چھو یا صدق فطر چھو یا زکاة چھو یا سو اس میں کمائی دیوان میں اگر 50% آئیسے دن بوس پنچائی دیوان میں اگر 30% آئیسے اس دن بوس دیوان 50% نا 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 کام نماز پرن مطلب چھو بوس سے تحجد کم پرنس پرن
İşrak kamay pahans para. Nawafil kamay pahans para. Nafal namaz kamay para. Nafal roz kamay pahans dara. Nafal khairat kamay pahans dina. Divan. Walakinni uhibbullah ve rasulah. Magar bu şustavan khudayes ve rasulü khudayes tut. Mişin emkadır karma ziyade namaz tayar. Magar mekur imiştaşın. Yen paga manika na hai namaz kamay pahans sehidvat o jantas. Yem sahab sabun mu? Tetsu murad. Nafal şus kam paran, nafal namaz şus kam pahans paran, nafal sadıklat şus kam pahans zaman, nafal yasa ya roz şus kam pahans daran, tetsu murad su. Emkuraz vala kinni uhibbullahu ve rasulu. Magar ya rasulullah sallallahu aleyhi ve sellem'a bu şus kudayes tu rasulü kudayesi tavan muhabbat. Nebi rahmet eyyisallahu aleyhi ve sellem murad şu. Hakiki murad. Hemen üç bazı vakit namaz paran emirse zanan Muhammedur Resulallah. Nat parmağın nasihat üstü de o. Sonra çok paran bazı vakit ki saçıp tri vakit paran. Yi mahbetle çeliydi. Kâj namaz mutallik farbona Nebi Rahmet Resulallah aleyhi ve sellem o. Man taraka salata mutaammidan fakat kafar. Kim amdan kasudan namaz kır tarak. Agar en yok lafzi mana karo. Mani iştelik tem kur kufur. Mağar ulamayı ahl-i sünnet farmağın na kofras hiç kum kar. Ekes musalmanız da kofras darmiyan iş kaydı imtiyaz şu. Suç kya? Namaz. Asıl doğru zına parçı sapras mı? Çünkü yudas tanısınız kundi jayın. Akçı batı bir akçı musalman. Mağar yemin çıt pahal ne pata. Batı kuşu da musalman kuşu. Ama yel zor namazın azan gayi. Musalmanın loj namaz parın. Pahane tayfikli musalman kuşu da batı. Kataya samuj. Namaz şu kufrastu islamız darmiyan kya? Hadi imtiyaz. Nabi Ramada parma kurratu aydi fis salam. Parma ufnayın çeşmanımız çandak şi namazı mı? Bir zayı parma assalatu imaduddin. Namaz şu dinlik sudu. Yemi namaz tarak kır, tem kur din parın misman. Oman akamaha, fakat akamad din. Yemi namaz kayım tavlu, akamaha, kayım tavlu. Aga maz paru sajda tutrav, akama, kayım tavlu. Yeni yigasını kaza gası, yigasını pi, sorun vaktiniz namaz parını eksi vakti sımaz ki. Vakti ben peşin digar, yiparo, şam patsör ya ki saat şu kuş saat çalayır mecburi aşık bir insanız kaza bar bar amdan kastan namaz tarak karım bol şu kofras nazdiye kıyam karam Nebi Rahmet'e parma sallallahu aleyhi ve sellem assalatu miracuddin dokun dinuk miraç kya namaz dinuk assalatu miracuddin Dabur, din iş meraçı kya? Namaz. İş-i Musalman, iş-i Dardar, Muhammed Resulullah siz vafadar, paynı ısmarı ısmarın boy. Mağar namazın onu tasavvur için, namazın onu konsept için, subuh içi müşid khali asan, dupar içi müşid khali asan, asar vakti ispar müşid khali asan, dava içi iş-i aşıkani Muhammedur, Hem sahab sabır kur arz bala kim ni uhibullah ve rasulü Bölsüz kudayız tu rasulü kudayız sen muhabbet havan Am suno kya başarı tıs tıs şöyün de min gam khar peygamber Hazreti Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem o Parvoz anta ma'man ahbabda Eyyivan vali kuşuz kudayız tu rasulü kudayız sen muhabbet havan Parvoz anta ma'man ahbabda Kast asık payda paga maydani maşarız mı? Dibini sığıt, yaman sığıt, muhabbat çok tava. Sıdı bu buçuz kudayız, Resulü kudayız, muhabbat tava. Kast kuda poşnayı, muhabbat paga tuli darbari Muhammed Resulullah. Paga tuli Resulü rahmet siniz davranız tahtı gelip.
اوے کر عشق میار کر کئی حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمان من احب شیئا فاکثر ذکره تمن یس کن چیز سے زیادہ محبت چھ تھاوان یس کن چیز سے زیادہ لگاؤ چھ تھاوان فاکثر ذکره سو چھ تم چیز زیادہ کھت زیادہ یاد کرن چھا کرن گنا ایکس انسان ش اولاد چور آسان یا پانچ آسان أمس سلام بار بار دیدی شب صبح بیدری شب صبح چاسا بوڑھو اولاد یا لکوٹ اولاد وہی شب صبح بیدری ہاں ہم چور دے چھے نہیں چھے نا نا اسی فطری طور أمس سے چھے لگاو اما اسی شب صبح بار بار پیوان یاد نبی رحمت فرمو من احب بشے انفا اکثر ذکر ہو جس کو چیز سے زیادہ لگاو آستا ون زیادہ محبت آستا ون فا اکثر ذکر ہو سچ کسرت سان تات چیز سے یاد کران اللہ خدا ہی سود کا سمجھو بوان تو بعد از خدا کو چھوتا ہی سائر و خود زیادہ توڑ میں چھ پتا یقین انت سائری بنیو اس چھ توڑ جناب محمد رسول اللہ چھا کرنا زور سے بولو بی الحمدللہ اس چھ خدا اس پت توڑ سائر و خود زیادہ حضرت محمد رسول اللہ اگر نہ تھا وقت چار کیا چھی اگر نہ تھاوان خدا اس پر توڑ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما چار چھیا ایمان چھا مکمل حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت کران فرمان فرمو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الی من والده و ولده و الناس اجمعین نبی کائناتو فرمو تیتس کالس چھن تای مزقہ مومن یعنی مومن کامل حتا اکونا احبا الی من والدی و ولدی و الناس اجمعین یتس کالس نو پنز مائز مائز خود زاد پنیو اولادو خود زاد تمام لوکو خود زاد توٹ آس جناب محمد رسول اللہ اما تیتس کالس چھن مکمل ایمان ویل کی کس فرماوان دوست بولو حضرت محمد عربی مسات نبی رحمت صلی اللہ علیہ وسلم نام مبارک آسو حیوان تم سات گسو پرن حضرت محمد یا سیدنا محمد عربی بلکہ صلی اللہ علیہ وسلم علماء فرمان ناو گشتیت پڑھنے ان کے بلکہ دکار گشتا پڑھنے یا رسول اللہ یا حبیب اللہ یا نبی اللہ عاشق سنزیو گشت امی انداز آسی اوے من مولانا رومی رحمت اللہ علیہ دبن یل بزکر نبی کرہا فکر رسول کرہا ناو ہے حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم نائم مبارک فرمون ہزار بار بشور یم دہنت مشیر کو گلاب ہزار بار بشور یم دہنت مشیر کو گلاب حلوز نام تو گفتن کمالے بے عدبیس تم ہزار بار بشوریم دہم زمشکو گلام اگر بس سائسی لیکن چلہا پننی زیو زبان کن سے مشک گلاب سے تم رہن نام تو گفتن کمالے بے عدبیس تم دوائی دیچو کمال بے عدبی ہم نام پاکی جناب محمد اس سو کس محفل رسول اس پر بیت عاشق فرمان تشی پتا یہ کت دربار چھ یہ کت شان وال دربار چھ یہ کت عظمت وال دربار چھ دربار محمد رسول اللہ تم ادب گاہ است زیر آسمان ال عرش نازختر نفس گم کر می آیت جنید و با یزیدی جا تجھے دربار رسول کو تا عظمت وول تجھے پتا یو کو تا شان وول تجھے پتا یو کو تا رفعت وول دبن ادب گاہی است زیر آسمان از عرش نازک تر دبن عرش کت نازک تر اویل تو زویل چی یت آسمان استل کئی اخ جای اخ دربار سوش درباری محمد رسول اللہ تلکیت
درود نفل گم کرد می آید جنید و با یزید اینجا تم چشای نا پتا تم حضرت بایزید بستانی تو حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ یہ باش پرن شاہتان غالب شاہتان یہ وہاں گاب کے لئے دربار محمد پاس اج گس نے بیاد بھی گس نے کی کیا جی شنا سو دربار یہ دربار ادب ہے شناوان جو پانے زاد پا کے حضرت اللہ جل شان ہو بسم اللہ فرماون بسم اللہ الرحمن الرحیم لا ترفعوا اصواتكم فوق صوت النبي اے نبی سدو مارن والو جنا پنن آواز نبی سد آواز پر بلند کرو اگر نبی سی آواز پر آواز بلند کرو انتہ بتا عمالت مان تم لا تشرو تو ہن عمل آسن خراب گمت تم آسن بیکار گمت تی آسن امک شعور اگر دو شو صحابے کے بار آرام گامے کے روزن ہوئی یہ میں آئی بارگاہی نبوت اسمز دوبار اٹھائے موس بات کیت کیا کال آرام تراؤن اچمنان قیل اللہ اسلام اسمز ہم ساتھ اس قیل اللہ فرمان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم آرام سے یہ میں آرام آئی نبرکن یہ مجھے بڑھ بڑھ نبرکن رسول رحمہ صلی اللہ علیہ وسلم سے ہجر ناز اس نبرکن بڑھ بڑھ ناز دیوان یا محمد یا محمد یہ مجھے بڑھ بڑھ کرنا یا محمد یا محمد اے محمد عربی صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن پاکم کرو آیت مبارک نازل فرمون ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نبر کہیں چاہتے تھے آلو جی کران تو جو اندر کہیں آرام ترہیت تو جس آرام اس منوات کھلر یا رسول اللہ اکثرهم لا یعقلون یہ مومن چن اکثر عقل کی شو درباری محمد رسول اللہ شبک عدل ہجناوان احترام ہجناوان ذات پاک حضرت اللہ جل شان اش اج محفل میلاد اسمت بہت یمس نبی سنت سو ذکر شو کران یمس نبی سنت سو فکر شو کران کرکھنا اس روح جو سو بیان کران تتامت شکن ایمان کامل ہیت تیتس کالس شکن مومن کامل یتس کالس ساریو کھت زیادہ ٹوٹ اشی محمد میں وانتا یہ کلام کیم سویت کور حضرت رسول خدا ہے تم ساتھ کم ہوئی زور سے بول تم ساتھ اس صحابی تاتھ مزوس حضرت ابا بکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان غنی حضرت علی المرتضی رضوان اللہ تعالی علیہ اجمعین حضرت سلمان فارسی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ یم جلیل القدر صحابہ یم بارگاہ نبوت اسمت یم فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم تہم سمجھن تتامت کا مومن تو مسلمان یہ تمن صحابہ یم ہر وز ہر لمحہ ہر چیز پہ زیادہ کر زیادہ دوس جناب محمد رسول اللہ ابو بکر صدیق سے محبت اس ایمان اس اگر پرسک تو اس طرح چکت محبت اسی یلی کس موقع پر نبی رحمت فرمو اے صحابو پنن مال انیو یت اسلام اس لگو یت بیل ترقی حضرت عمر فاروق کرم پنس مال زیس آکتا وان گئی آکی سنا بارگاہی نبوت اسماس نبی رحمت فرمو ما اب کہت علی اہلی کا یا عمر گئی کیا تو ہوت عمر عرض کرن یا رسول اللہ اڑھن تو ہوتا اڑھن انیم یور آئیں پک آبا بکری صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایم چکرم سوری سامان انہم البارگاہی نبوت اسما نبی رحمت چاہی مجھے سوال کرن ما اب کئی تلا لی اہل کیا ابا بکر اے ابو بکر صدیق میں ودک نہ گر کیا تھوت اے ابا بکر صدیق میں ودک نہ اہل و عیالت قطر کیا تھوت ولا مسلمانا ولا مجھ ابو بکر صدیق سن اعتقاد کیا ہوت عرض کرن اب قید لهم اللہ و رسولو اکتوم تن قدر خدا بیتوم جناب محمد رسول اللہ حضرت عثمان گنی انا سر دولت بارگاہ نبوت اس مذکران خرج
Usmani gelin davet. Radıyallahu ta'ala anhu Hazreti Resulü rahmet. Ya Resulullah azhaşı meyni geri davet. Harman davet hindu ağız. Harman hindu şüphane Hazreti Usmani gelin ağabeyi gülü kıldır. Pat pat paka Hazreti Resulü kudayız. Harman baka prat gülü kadmaz gülü ağabey. Nabi rahmet paka parni hücre-i mübarek per kokul. Usmani gelin sinis makan uskul. Harman pratka kadam gülü ağabey. Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem'in fargoyuz. Ey Usmani kya delil, kya çukaran. Aruz gülün ya Resulullah. Tavid kadmani mübarek çuz gülü ağabey. Emin vakı, yiğite kadmani mübarek tıydı, meyiniz karız kurpekiu, diğite gulam karık nebisidiz, muhabbatız mı azar? Ah gulam azar karınız mı zor, beşumar devlet laga. Kıyıta kadmani mübarek asıl pekmi, Cenab-ı Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem. Kıyıta gulam asıl azar kelime, ya Osmanlı gülü ki muhabbet hey. Hazreti Ali Yılmırtaza, İmsad Maydani Kaliber bir vapas bakan, Sayyid Sayyid Muhammed Resulullah Maydani Khaybar simaş digar namaz parmaz Resulü Khudaya sallallahu aleyhi ve sellem magar Hazreti Ali Murtaza şu parnay farman kuch maz şu aram trevit makam sahabas per Hazreti Resul Akram sallallahu aleyhi ve sellem Hazreti Ali Murtaza o insan al mish namaz parnay Nabi rahmet o farman ke batrava chani kuch maz aram to bas labbay ke ya Resulullah trevit Koşmaz duvara Hazreti Resulü Kudaya sallallahu aleyhi ve sellem hatta ki aftab log los aftab log guru bas aftab log dubne Hazreti Ali Murtaza aynı jurat bu pırsa Resulü Kudaya gaz gayi namaz kaza magar apne maysel ko ta muhabbat muhakkikin farbavan muallikin farbavan muhaddisin farbavan Çeşmani mübarek o mazgol o şücoli Hazreti Ebubekir Siddiq as. Radiyallahu ta'ala. Ahi namaz gayi kaza o şuvasam. Ahi namaz gayi kaza o şuvasam. Ata yarı beni beni dostu ne vanda aşk olsa namaz karan kaza. Aşşah zah açıya tas per vodmut. Aşşımadan agar kobayl ray. Aşşımadan agar saman ray. Aşşımadan agar kaşıyız rayı. Mager Ebubekir, mager Ali'ül Murtaza al-Prizov. Ya Hazreti Ali'ül Murtaza asil namaz kaza kasantı yuvadan kaç verin. Ravani halısı Prizov da bu seyir Murtaza istikayız yuvadan. Dibni namaz dışamlık dört Hazreti Resulü Kudayız. Et parmanla kurratu ayni. Fissalah. Benim çeşmeli hızı tanıdık şeyini var. Kaç kırsın var. Allah Teala farmanı hafizu ala salavati ve salatil usta. Dümle o el muhamin o musulmanı namazını kırıcı hibadet. Namazını kırıcı? Namazını kırıcı hibadet kya madrap? Pandan vaktan pedoizu namaz. Ve salatil usta. Patpar mı khas kar mezhab namaz ulama farmawan ye mezhab namaz se chumara namaz e asr digrish namaz yahi namaz e qaza hazrat ali ul murtaza chashmani mubarak pyo chashmani mubarak pyo ko ushn jari yahi pyo par rukhsari janab muhammadur rasulullah farman nabi rahmat sun nidri mubarak yat mutalliq pan farman nabi rahmat allah ya namu qalbi میون دل چھ مزہ کی شوگا چشم چھ شوگا مگر دل چھ شوگا کیا جے اگر دل مبارک تہ شگی تیل شگی سری کائنا کیا جے کائنات کی روح چھ جناب محمد رسول اللہ اس کی بریت احمد شریف اس پر مغاوس سقلائے شیخ سید عبد القادر جیلانی علیہ الرحمۃ رضوانو فرمو روح جسد دل کونے دل عالم نو روح چھ جناب محمد رسول Nabi Rahman gaye bedar farmaz Ali ul Murtaza kim chiz vadna ona kus chiz shi vadna man kya shi vadna khur haran arz kurun ya Rasulullah sallallahu alaihi wasallam namaz asr us gum kaza namaz asr go sada subah to namaz asr ada parkha kit kaza ada parkha kit sa ada kit padi bhai aftab e loos Yemin namazın vakit guzriyav,
وہ یہ ادا پر دتا عمر یہ نبی ادا پر اس پر قضا مگر نبی فرمان جو ادا پر کھا کے نہ یہ اختیار کس خدائی جن تھز دوسرے خدائی یعنی اگر ادا نہ سک پر انت تن ادا پر نہ ہو عرض کرن یا رسول اللہ زبان حال سے برسن یا رسول اللہ نہ حل دن سہو اسمن و شان و رسول اللہ اما سکیز پر کیسا قضا نماز نبی رحمت اللہ دست مبارک چھوت بارگاہ رب العزت اسمس عرض کرت اللہم ان علی کان فی طاعتک و طاعت رسولک اے میں خدای ونجنس اوسی علی المرتضا چونس اطاعت اسمس چونس نبی سندس اطاعت اسمس اے خدای علی اوسی چونس اطاعت اسمس بے کسندس اطاعت اسمس اتہ آئی آکت سمجھ کے علی المرتضا سے نماز قضا تو رب سن اطاعت کا جو اس کا نا کہا چھو نا نبی سن اطاعت اس کا نا کیا ہے آرام و استرابت قشمن حضرت محمد مگر نبی رحمت فرمان پر زور نبی صادق نبی بلکہ تمام صادقن ہم سردار نبی فرمان اے میں پروردگار علی اوسی چونس اطاعت اس منت چونس نبی سندس اطاعت اس منت کیا علی المرتضان اس نے پر من یتع الرسول فقد اطاع اللہ یہ نبی سن اطاعت کرتے مگر اطاعت ساج پائی حضرت اللہ جل شان جل ذکر جل بل نبی رحم فرما فرد علیہ الشمس اے میں خدا ہی اسے منان ایم سن خاطر پھیرنا ہوں یہ آفتاب اللہ اللہ یہ کنٹرول چھا دنیا کس کو اس سائنٹسٹ اس میں دنیا کس کو شخص اس میں از آدم تا ایندم سوائی حضرت محمد از آفتاب اس نے آمد حکم کر رہا ہے آفتاب یہ نو مغرب پر واپس یوں چھئی شئی قیامت جو نشانی ہو من کیا چھو اتا یہ کی بھی دو کھس آپ پھر واپس یہ لیے آفتاب لوس یہ کب پر لوس مغرب کی مغرب کی لوس آفتاب اما ایمس کو رکھ آرڈر واپس کھس نو کی کب پر کھس اے زور سے بولو کب پر یور کر دعا حضرت رسول خدا ہے فردد علیہ شمسا فردد واپس کرنا ہے امسید خاطر آفتاب زبانی حال سے آفتاب دے دباں بوٹوس امتحان اس مس میش ربن پر محمد قیامت برو یہ علامات قیامت مر یل اک پرن واپس یک تو بو درواز گش بند پیو نا اے آفتاب پیو نا وہ ہر دس مس ششو پنج اس مس زبانی حال سے اج تم سات روزم سوچان آفتاب اے میں خدائی تو کیا کر تم تہ آش نمت فوصلہ کرت ول یہ حضرت علی المرتضیٰ آس بن تی بن مت کیاز تم ترون نبی سندس اطاعت من شین اطاعت کر بت کر چینس نبی سندس فرمانس من بہم واپس تاریخ اسلام گواہ ہے فرمان آفتاب آو واپس علی المرتضیٰ ہن پر نماز نماز اثر کہ آفتاب لوس پت بی مے ونتا ایم کھت زیادہ چھا کس ایمان مکمل مے ونتا زیادہ چھا ایم سی کھت کان زیادہ کس شخص زیادہ ایمان مگر یہ بنے ایمان والن فرماوان محمد رسول اللہ تتا مچھون مومن کامل تتا مچھون مومن کامل یہ تس کالس تو پنس مالس ماج کھت پنیو اولادو کھت پنیو تمام لوکو کھت زیادہ ٹوٹ آشون محمد رسول اللہ ہماری کیا بات ہے اسے چھو مولی ٹوٹ نماز نکے اسے چھو موجی ٹوٹ نماز نکے اسے چھو اولادی ٹوٹ نماز نکے یہ ہمارا حال ہے تب پت بنو اس عاشقانی محمد اسے ہی میں عاشقانی محمد رسول اللہ یہ کائنات اس میں تشریف آور سب دے جناب محمد رسول اللہ زدہ آسیوان بچی درگور کر آسنا ہی وان زدہ آسیوان درگور کر مگر یہ کائنات کو سردار آو حضرت نبی مختار جناب محمد رسول اللہ آپ بچیوں کو زندہ در غور کرنا بند ہو گیا یہ کی برکو
أجدر رسول خدا صلى الله عليه وسلم أشي نبي سن داردار أشي شمنا أشي أمتي محمد رسول الله صلى الله عليه وسلم تم أشي طولت زيت زيت أشي تم زندي بچي ترغور کران أشي تشن ماجي شكم مزين يوان عميس ألترا ساوند كيل اگر يه كور چي اسكو وحي پر دفن کر دو أشي تشن دنيا هو غاشت هوان تم پت آسيا اس پنج جاي نال أشي عاشقان محمد رسول الله Yemin rüşvetin peyek beni kır Hazreti Resulü Kudayu Suyu rüşvet kur esiyat kainatız mız ağam Yemin şarab kuri nirbacayı Muhammed'in Resulullah Suyu şarab kur Suyu şarab noşi içi yat kainatız mız mınkiniz ağam Yat bakına var bu öyle mınkiniz Müslüman Resulü Rahmet Sallallahu Aleyhi ve Sellem Gönlük nikah farbu Kasrı farbu Hazreti Khadijatul Kubra رضی اللہ تعالی عنہ سے سچی بری شاہ حضرت خدیجہ کبرا زدکا ایک پرو سمجھا مجھے حضرت خدیجہ کبرا گو یاس آپ بے با خاتون پنسائی وارش محمد رسول اللہ مگر رب سن رضا خاطر کے پن خواہشات قربان ایمز بے با مصدورات سے خاطر کر دودک سویر سی عالم میں عالم عالم دنیا دودک امن پیغام دودک اہلو کو یمن بے با مصدورات ایزنال ٹھکرا یمن بیوا مزدورات ایزون دک دک کران یمن ایزون بے عزت کران یمن چونو عزت کتب جنائب محمد رسول اللہ آج اسی مسلمان ظلم شکار کفر شکار فساد شکار وجہ کیا اس چترو مت دامن جنائب محمد رسول اللہ اس مشروب یہ نعمت یس نعمت عظما اس یس اس اکلت میلاد مناون اس لکی بار بار اس یاد کرن جناب محمد رسول اللہ ست میں چلوج مز یاد پر بحث اما مناوا کرنا اما مناون چا جائز کرنا میں وانتا قرآن اس مز شنا نبی سن میلاد بیان کرن میں وانتا یم سیرت نگار تھے سیرت لکھان لکھان قال آسان ایک شیرت دشمس صبح لکھان بیار کل کت لکھان بیار میں وانتا سیرتش کتاب آئی لکھنو تم آئی بڑ بڑ علماء تم آئی بڑ بڑ مفکرین تم آئی بڑ بڑ محدثین تم آئی بڑ بڑ عاشقان خدا عاشقان محمد رسول اللہ زجر ملان ملاوال ولی از مز اکلن تم آتو کائنات از مدار از قیامت نبی سن ملاد لیکن اگر شرک و کفر ہوتا تو وہ لکھتے ہی نہیں بس اتنا سمجھ لو نبی ذکر چھ ذکر ذات پاک حضرت ابے فرمو اللہ تعالی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تحقیق بتو مومنن پر احسان یہ فرمان اللہ تعالی تم نے نارے زنگ جس میں مگر میں اور میں احسان تھو گئی اولاد دن میں اور میں احسان تھو گئی جادہ دن میں اور میں احسان تھو گئی مول موج دل میں مدر میں نے احسان تو بھائی زندگی دس میں مدر میں نے احسان تو بھائی نیرے زنگ عشق سوری کی وجود پر کچھ میں مدر میں نے احسان تو بھائی مگر یا دا لکر من اللہ علی المومنین از باس فیم رسولا رب نمان جی بس رب عیسد منان آن تو میں احسان یل میں چشمت سے منصور میں جناب محمد رسول اللہ یہ بڑھ بار منت کہ آج بڑھ بار نعمت سے ازاد پاک محمد اشی اللہ تعالیٰ پر مانت بلو رب سن نعمت نے جو یاد کران فج گرو آلہ اللہ قرآن فرماوال اے میں نو بندہ رب سن نعمت ایسو کی یاد کران میں نمس خدا ہے رب سن نعمت کیا جی کرو یاد دولا اللہ تم تفلحون تاکہ چا بخشی کام یہ بھی ساتھ پاکی حضرت رسی کو اہم نعمت پر رب فرمان یہ مکرو کیا چا کلی کامیاب ساتھ پاکی حضرت اللہ یہ لوی نعمت یہ لوی رحمت آش پانے جناب محمد اتا اولاد کرو یاد رب فرمان کامیاب گزر رب سن نعمت کرو کیا کامیاب گزر اما میل ون بس یہ لوی یاد کرن محمد رسول اللہ کیا میں کہنا کامیاب ساتھ پاکی حضرت بیش ہے فرمان قرآن پاک و اما بی نعمت ربک فحدث اللہ تعالیٰ فرمان چی روز رب سوز نعمت سو
یہ مرز خوب خوب بیان کرن ایمہ کوئی خوب خوب چرچ کرن میں تا تمام نعمت و مجھنا پڑ بار نعمت جناب محمد رسول اللہ غمزدہ جو صدا چنیری مدا پان بوزان چی رسول خدا اللہ صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ حبیب اللہ رسول کائنات صلی اللہ علیہ وسلم سنت بیلاد مراوان چھو آتو چناو عید میلاد النبی کیا سنت سنت آو عید میلاد النبی عید کس منا زور سے بولو کس منا عید منا خوشی میلاد النبی نبی سندی زنیچ خوشی کس کرن کس کرن سچا مومن تاریخ اسلام از مجھے لیکن دبا اکوی سو شخصا اکوی سو ذاتا یہ مسلم امدو خوشی وز جہدی شریف اسم فرمان کل کائنات از خوش مگر آگو ناراض تم سناو شیطان انس آئی سویلی پر حواری تو بس ایسا جی سردار چو گستاون پہ مدال سکھائی چک پر آگند حال بیر سکھائی چک پریشان حال بیر سکھائی چی پر پان کمزور بنا مد تو نگو نادانو تای جو نا پتا سون کار ہا گو پن آدھا آو نبی مختار آدھا آو جانی کائنات آدھا آو اردان ساسن آلمن ہند پیغمبر جناب محمد رسول اللہ یہ مکھانے قابض مدہت شیر بچ یہ مائیر مسئلی کرن ادائیو عجز وحد اللہ شریف سن عبادت کرن ادائیو امن بادران ادائیو پدرک درج درن ادائیو صداقت درج درن ادائی رشور کھولی نش پاتھاون ادائی شراب لوشی نش رکاون ادائی زنا کری تبدکری نش رکاون ادائی رتم تم اصول درین یہ میں کس انسان اس کامیاب جو بناوان اے سائر منا پیوتاوان آزا آو جنائب محمد رسول اللہ اب اے من آج کن تو بن نسار تیری بحل پر ہزار عید ہے ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں ساری منامن خوشی از ولادت از بیت از ولادت از میلاد جناب محمد رسول اللہ تاون پیمت ایک سی تمس کیا نا ایسا ہوک میل کرتے ازک گن تیز پران یل چائے چرت گن تیز پران یل تیز چرت گن تیز پران یل پت کھت گزا کھت تلیز پران یل کہت کوم کرت تلیز پران اعوذ باللہ من الشیطان الرجیم اگر نبی سن میلاد نہ منائے نبی سن ذکر نہ منائے کس کر ہم تل ریزی شیطان اللہ تعالیٰ بچے نہیں منش اخ مسلمان یل بات کر ویج پر اعوذ باللہ من الشیطان الرجیم حدیث شریف از مسجد آمد فرمان یہ شیطان جو گسا امسی دس گزا حسمان شیبل یہ شو لاغن کیون چائی چیتن تریش چیتن اگر دیو پر اسی چوان امسون شیطان جو گسا ہم دوکو دو کھن سے طاقت ور کیا جو گسا یل یہ طاقت ور پر ہوتن چیئے تشی باسا بزای بوچ اس کیا مان کس حدیث شریف ہے بخاری شریف کیا دیش کیا وان کس سچک لڑو کیا وان سچک ماز کیا وان سچک کوکر کیا وان سچک نعمت ماز بج بج نعمت کیا وان آلہ کن آلہ نعمت کیا وان مگر سچک نے پران بسم اللہ الرحمن الرحیم آج بس کس کسان شیئے بل سچان پرن شیطان بناوان طاقتور پرن پان بناوان کمزور سے بنا کہ طاقت ور تم ساتھ یل سے پڑھا بسم اللہ الرحمن الرحیم چونس کس حس مت کسی نے شیطان یہ کسی نے شیطان سے کیا کس اس پانس سے بنا کہ طاقت ور کل کمزور یل سے پڑھتی آتماس کس کسا آتماس کسا شیطان داخل یل سے پڑھتی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یت کھنس پیٹھنا
یت رزقس پٹھ نی یی پن خدای سو ناو تس مس چھ شمولیت کران شیطان کیا چھ کران شیطان الحمدللہ تی ازو ہمیشہ مناوان ذکر مصطفیٰ میلاد مصطفیٰ یلی تی منایو تز محفل من عاش رضی گسان زاد پاک حضرت یتو یو تر کی یمن مجلسن من شو جلوگر سبدان روح پاک حضرت محمد رسول اللہ آج تم تو سسات اش نواز پن فضل سے پن عنایت سے رب بدل کی ہا با رسول ناز جی بدل کی ہا با رسول ناز جی مجری نماز تو روزو قائم تھاوا یہ پستی کرون منور پڑھنے نمازوں سے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم سے کائنات مز دیرن پتہ اس پرت کن چیزس مز یاد کرا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہر وری اس حج کرا اتی اس وشا کات کات جائے چھو وقوف کرمت کات کات جائے ٹھہرم حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تات جائے اس ٹھہرم حتا کہ روایت میں شامت ایک جائے لگے تمہیں کس کلس تی سات چکر کس چکر سات چکر لگے یہ منا پرسن یہ کیا اس کرو یہ کیا اس کرو مو فرما واپس میں وش اتھے پٹھ پن عمر مبارک اس مترا حضرت محمد رسول اللہ حضرت عثمان گنی وضو کرنے میں تبسم کرام وضو کرنے پر تبسم کرام تے منا پرسن اما ممکنس کس کا تھا اس تبسم کرنے مو فرما واپس میں وشنا ایک دو وضو کرنے میں تبسم فرمان حضرت محمد رسول اللہ عاشق گو سر یس نبی سند سنت پر عمل کرے یس نبی سند سنت زند تھائے نبی سند ذکر کرے نبی سند فکر کرے نبی سند میلاد منائے نبی سند سنت پر سنت پر عمل پیرا سمجھ قرآن مقدس کے احکامات پر عمل کرے رب کائنات اس مانگو پروردگارا نمی جلسے کے حوالے نمی ذکرے کے حوالے از کرو سن دل منور پنی ذکر سے پنی فکر سے پنی سٹڈی سن سٹڈی نبی سن ذکر سے پنی سٹڈی نبی سن فکر سے واخر دعوانا الحمدللہ رب العالمین صلی اللہ علیک یا رسول کرائے عمر پر
Allah'a emanet olun.
Allahumma salli ala seyyidina Muhammedin ve ala ali seyyidina Muhammedin bil kulubi ve davayha ve afiyetil abdani ve şifayha ve nuril absari ve diyayha ve ala alihi ve ashabihi ve barik ve sellem salatu ve selamun aleyke ya Resulullah.
Salatun ve selamun aleyke ya Nebiyyallah. Salatun ve selamun aleyke ya Habiballah. Ve ala alike ve ashabike ya nure min nurillah. Allahümme akbil mu'minine vel mu'minat. Vel muslimine vel muslimat. Allahiyyâi minum vel emvâd. İnneke gâfil zunûb vel khatiyat. Allahümme ecel kabruhum râvzatu min riyâzul cinâd. ولا تجعل قبره مفرة من أفرات النيران بعزمة الفرقان وبشفاعة النبي آخر الزمان صلى الله عليه وسلم وبعزمة صواب تكبيرات الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.